یک دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا علیہ الصلوۃ والسلام گا۔ اے دروگیں حدیث الفاظ چو اے وڑا انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیتگ علیہ الصلوۃ والسلام، من بلغ الناس بشهر رمضان حرمه علی النار۔ حدیث مفہوم ہمیش انت، ہر یک انسانے آدگہ مردمانا بوشت گوں کہ ماہ رمضان کدی داخل بی، ماہ رمضان اولی تاریخ کدیگ انت، تو رب العالمین سبحانہ و تعالی اے انسان سرا دوزہ حرام کنت۔ اے حدیث معنی انت، اے حدیث مفہوم انت کہ اے حدیث یک دروگے۔ اے حدیث کہ مرچاں شنگ انت سوشل میڈیا تہا اور بیت کن کہ اے حدیث شمے دیما ہم گوستا یا کہ انا نوکی گوزی، پرچا کہ وہدے کہ ماہ رمضان کہ نزدیک بی، نی لہتے مردم اے حدیثا شنگ و تالان کننت۔ اور افسوس انت کہ بعضی مردمی اشیا شنگ و تالان کنگا انت و آ نزاننت کہ یک دروگے۔ لہذا مئے سرا واجب انت کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت دفاع بکننت و مردمانا سرپدی بدینت۔ انگا یک حدیث ضعیف انت یا کہ انا آ والعیاذ باللہ یک دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتگ علیہ الصلوۃ والسلام گا، مئے سرا واجب و باید ہمشیں کہ ما چوشیں حدیثاں دیما شنگ و تالان مکننت۔ اور ہر یک انسانے بیچارہ ما انگا زانیں کہ آ وتی ناعلمی وجہ چی چوشیں حدیث دیما شنگ و تالان کنت، ما لازم آیاں سرپد بکنیں، آیاں سرسوج بکنیں کہ چوشیں حدیث دیما شنگ و تالان مکنے، پرچا کہ اے یک بلاہیں کبیرہ گناہے۔ پرچا کہ انگا یک انسانے اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا دروگیں حدیث نسبت بکاں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، چونکہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہیں کہ آ انسان اس جاگہ دوزہ تہا تیار بکنت، والعیاذ باللہ۔ چوشیں دروگیں حدیث دیما شنگ و تالان مکننت، پرچا کہ انچو کہ ما گوشتگا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا دروگیں حدیث نسبت کنگ یک بلاہیں کبیریں گناہے۔